ኣብ ግፋስ ዕቡ ዝመጽ ዘሎ ጸገምታ እዩ ትሕዚ ትግራይ ዘላትሉ ኩነታት ኣብ ግምት ዘእትወት ሰብ ባዕሉ ቁጠባ ባዕሉ ጸርጸር ኣቢሉ ወሲ ህልውና ዝጸላእሉ ተኣሽሙ እዩ እዋን ኩነታት እዩ ዘሎና ካብኡ ከዓቲ ናይ ሓረስታይ ወቅቱ እውን ባዕለስ ንእሽተይ ግዛሕ ትገብሮ ዝግባእ ኣብ መሬት ዘሎ ነገርስ ክርድእሉ ዝግባእ ጉዳይ እውን ዘሎ ይመስለንና ብፍላይ ምስቲ ግፋት ተሓሒዙ ዝገብርዎ ዘለው እንድሕር ስኻ ውላድ ሃሊካ ውላድካ ወይ ከዓ ንስኻ ዳሕና መንእሰይ ብዝዕድመ መዚታ ኮይንካ ኣብ ገጠር ተትኸውን ተገፊፍካ መሃለኻ ባይዘው እስኻ ተዚ ተገፊፍካ በዓልቲ ገዛኻ ትእሰር በዓልቲ ገዛኻ ተዘይሃልያ ኣብ ገዛ ዘሎ ህፃውንቲ ቆልዑ ይኹኑ ስድራ ይኹኑ ዋላ ብሓጉ ይኹን ዋላ ገዛሕ ይኹን ይእሰር ከምዚ ገይሩ ማለት ታዩ እዚ ቶም ተጋሩ መራሕቲ ድዮም ቶም ተቃሊስና ዝመለስና እዮም መራሕትና ድዮም ከም ዝገብሩና ዘለው ንምንታይ ከም ዝግበር ንምንታይ ኢና ከምዚ ንጋላታዕ ዘለና ካብኡ ድማ ከምልጥ ዝሞከሮ ወይ ግዛዕ ዝገበረ ድማ ብጥይትን ብኻልኢን መልሲ መሃብ እዚ ፍጹም ካብ ትግራዋይነት ዝወፀ ጉዳይ ብስሩ ኩሉ እውን ክኾኑ ዝግባእ ጌጋ እውን ክበሃል ዝግባእ ዕረፉ እውን ክበሃሉ ዝግባኦም ጉዳይ ይመስለንና ብከምዚ መንገዲ ክትዕውቶ ትኽእል መጀመርያ ከምቲ ዝብልካዮ እቲ ንፅረት ፈጢርካ ዘተ ጌርካ ምስ ህዝቢ ተራኺብካ ህዝቢ ዝሓቶ ዘሎ ሕቶ እንታይ እዩ ብኸመይ ንውፃእ ኢልካ ተማኺርካ ፅሑፍ ኣቕሪብካ መእመን ኣቕሪብካ ድሕሪኡ ኣብቲ ዘተ ተምፅኦ ወይ ከእምነካ ወይ ተእምኑ ኢኻ ድሕሪኡ ፍታሕ ሒዝካ ክትመፅእ ኢኻ እንተዚኣ ኣለ ግን ኣነ ዘምፃኹልካ ጉዳይ እዚኣ እያ እዚኣ ትገብር ኣይትገብርን ዓይነት ነገር ተኮይኑ ግን ከምቲ ዝብልካዮ ትግራይ እንዳፍረስካ ብመዓልቱ ሰብ እንዳህተንካ بينك ترفع العدل من متشاو زي جبؤ سلزي كونه من الوقت دقيما كوري أوز قلوهم قداي وني مثلنا مستناي معزاو بيت مرتتاتا وكرواق زي قلتفان كلها تناي ولكخنا من قصابيات تمرتي قلتفان مدبعتن كتنا خمزلون زو ورد من حتى تحاحزو وكأخويناتي متزلو يزبل بدح مفتناي افتهزبي من نوابرو دم خالي من نقع خالي تساقهم سفتر الخونتات علونا تتقراي زلات الحزي بتعم هسكاف خونتات الكات قلت أيهم تزول كاي وانت من قسم اللي سيزولا تبقزيهم محدار ممرح ويكاتقراي مقصال طفعت يزولا أكال حزون طفعت من قد يزو سدنا لنا بعد يزو سدنا له تعيز قبرنا زلو زول نجر منهم أنفت بزي تقمط له من قد حزون قفيفك وسيدك بزعبا مريت ملسو إنا نبهاليو مريت ملسو مالت كلم حزر أزي ملسو زغل سراويت حيزم تنانني لهم كم زازا عدي سابا كخدو خلوسي معراب تقراي شعود أي ترأيو من ديو زبل حتو يسحات زلو السبت قد محز طفو دقناها أوزي نتقوم كيولكم نحزق عندنا دقنا دلهم مزيحون زول كافتي هزبي حيال تقاومو إذا قادوا نزلنا نز تقاومو زي دما ببرات كملسية مالت دما نوريو كاني درقي شعبية دي تملسو مزينا زولون ولفتنا شعبية قزي تقريب زنورو الأوان كوم عينة ندام اللشا يوم ويكا عندها تادر يوم توحال قزاوتي كوم عينة منقل تعقد محز تمساسا لزغون الصراحة سلازي قبر زولو تهزبي طعم حيال تقاومو حيال ندتيو زبل زلنا صبغ وصيته هنا يمصن كاز لينا ز غداي زنلعل زلنا تلقى لي هي